پاکستان ءَ پولیو ءِ دگہ سئے کیسانی تصدیق بوتگ۔ نیشنل ای او سی ءِ ردا پولیو ءِ نوکیں کیس ڈیرہ اسماعیل خان، کراچی، ضلع کیاماڑی ءُ کشمور ءَ چہ رپورٹ بوتگاں۔ زانگ بہ بیت ڈیرہ اسماعیل خان ءَ چہ اے ہشتمی کیس ایں، چوشکہ ضلع کیاماڑی ءَ سیمی ءُ کشمور ءَ اے سال ءَ پولیو ءِ اولی کیس ایں۔ اے ہم زانگ بہ بیت ملک ءَ اے سال ءَ کلی وڑا پولیو وائرس ءِ 59 کیس رپورٹ بوتگ۔ پاکستان ءَ پولیو ءِ دگہ سئے کیسانی تصدیق بوتگ۔ نیشنل ای او سی ءِ ردا پولیو ءِ نوکیں کیس ڈیرہ اسماعیل خان، کراچی، ضلع کیاماڑی ءُ کشمور ءَ چہ رپورٹ بوتگاں۔ زانگ بہ بیت ڈیرہ اسماعیل خان ءَ چہ اے ہشتمی کیس ایں، چوشکہ ضلع کیاماڑی ءَ سیمی ءُ کشمور ءَ اے سال ءَ پولیو ءِ اولی کیس ایں۔ اے ہم زانگ بہ بیت ملک ءَ اے سال ءَ کلی وڑا پولیو وائرس ءِ 59 کیس رپورٹ بوتگ۔